اسلام عليڪم دوستو اڄ توهان کان مخاطب آهيون پياري سريش سنڌيء جي خوبصورت غزل سان گڏ. ان کان پهرين توهان توهان جو پنهنجو YouTube channel S K P Y subscribe نه ڪيو هجي ته سبسڪرائب ڪجو ۽ گهنٽي جو بٽن دٻائجو تاڪه ايندڙ وڊيو توهان تائين پهچي سگهي. هو امرتا پريتم جي ناول جهڙي، هو فيض جي باغي غزل جهڙي. هو امرتا پريتم جي ناول جهڙي، هو فيض جي باغي غزل جهڙي. هو ارون ڌتيء جي خوابن جهڙي، هو ڪجلا سر جي ڪاجل جهڙي. هو پرهه جي دلڪش مرڪن جهڙي، هو ماڪ ۾ پسيل ڪنول جهڙي، مورن جي رنگين رقص جهڙي، هو باغن ۾ پياري ڪوئل جهڙي. هو مورن جي رنگين رقص جهڙي، هو باغن ۾ پياري ڪوئل جهڙي، هو اياز جي گيتن جي ترنم جهڙي، باغي جي نظمن جي محفل جهڙي. هو اياز جي گيتن جي ترنم جهڙي، هو باغي جي نظمن جي محفل جهڙي، هو سانجهه جي جهيڻي ديپڪ جهڙي، هو ميگهه ملهار جي بادل جهڙي. هو مرڪي ته چاندنيون ٿيون ٽڙن، هو مرڪي ته چاندنيون ٿيون ٽڙن، هو مدمست وسڪي جي بوتل جهڙي، هو نازبو جي ڪنواري خوشبوء جهڙي، هوا ۾ اڏاريل آنڇل جهڙي. هو شرم ٻوٽڙي جيان ٿي لڳي. هو شرم ٻوٽڙي جيان ٿي لڳي. هو ڪپهه جي ڪچڙي ڪونپل جهڙي. سموري سنڌ جيان آهي سنڌي. هو سموري سنڌ جيان آهي سنڌي. هو موهن جو دڙو ۽ ديبل جهڙي. هو امرتا پريتم جي ناول جهڙي. فيض جي باغي غزلن جهڙي.